عرب عجم. سهڻي غوث جو ٿا مڃين قدم. سائين چئو مان به انهيء جو غلام هان. سائين دوست محمد جي ڪهڙي نعت ان کي پسند آ. انشاء الله صلات و سلام جنهن مهل پڙهنداسين ته اوڏي مهل محبوب کي عرض ڪنداسين اها نعت به اهڙي آ ته دعا واري انشاء الله تعالي سائين کي اوڏي مهل راضي ڪنداسين. چئو سنڌ هند عرب عجم غوث جو ٿا مڃين قدم سائين مان به انهيء جو غلام. او شاهپور وارا غلامي ۾ نالو لکرائي چئو مان به انهيء جو غلام هان. مان به انهيء جو غلام هان. مان به انهيء جو غلام هان. ڇو جو سردار سردار ولين جو. سهڻو دستگير پير پيرا مير ميرا سڀن جو امير ها. سردار ولين جو. دستگير پير پيرا مير ميرا سڀن جو امير. ادا رکندو اسان جو به ڀرم. ٿيندو اسان تي به ڪرم. رکندو اسان جو به ڀرم. ٿيندو اسان تي به ڪرم. سائين مان به انهيء جو غلام هان. مان به انهيء جو غلام هان. سهڻي جيلانيء کان جيلانيء کان اسان جي جيلانيء کان جيڪو آ ڦريو اهو هڪ نه دفعو هڪ نه دفعو هڪ نه دفعو ڪيئي دفعا آهي ڪريو ها. جيلانيء کان جيڪو آ ڦريو هڪ نه دفعو ڪيئي دفعا آهي ڪريو. ڪو ان کي گهرجي ڇڏي وهم اڄ به چوي ٿيندس رحم. ان کي گهرجي ڇڏي وهم اڄ به چوي ٿيندس رحم. سائين مان به انهيء جو غلام هان. مان به انهيء جو غلام هان. مان به انهيء جو غلام هان. آگاهي عبيدالله عرضدار هن سان ٿيندو هتي هتي مددگار ها. ڏاهري عبيدالله عرضدار هن سان ٿيندو هتي هتي مددگار. پو ڏسندس مان سندن حرم مون لئه آهي باغ ارم. ڏسندس مان سندن حرم مون لئه آهي باغ ارم. سائين مان به انهيء جو غلام هان. مان به انهيء جو غلام هان. مان به انهيء جو غلام.